کلاں چہ پیش ما تربت ءِ سجیں صحافی برادریانی منتواراں۔ چونکہ شما سرپد ئے کہ مرچی یک میٹنگے بوتا گوستگیں روچا کہ انچو اے سی عقیل صاحب ءَ ڈی سی ءِ ہدایتا چہ کوئٹہ ءِ تمام ٹرانسپورٹ سیل کتگ اتاں۔ سیل کنگ ءِ مقصد ہمیش ات کہ ہما سیکرٹری are T ءَ یک ریٹ لسٹ ایشو کتگ ات کہ آئی ءِ توکا 50% ڈسکاؤنٹ اسٹوڈنٹانی واسطہ بہ بی اور اسپیشل پرسنانی واسطہ۔ ٹرانسپورٹراں اے لسٹ ءِ سرا عمل درآمد نہ کتگ ات، نہ کتگ ات، گڑا ما مئے بی ایس او پجار ءِ سنگتاں اے سی صاحب ءَ ریکویسٹ کتگ ات کہ بھئی اے لسٹ ءِ سرا چونکہ عمل درآمد نہ بوگ ءَ ایں، گڑا لہذا انتظامیہ ایکشن ءَ بیت، انتظامیہ تاوان کت اسٹوڈنٹانی گوما، بی ایس او پجار ءِ سنگتانی ریکویسٹ کنگ ءَ چہ آہاں گپتہ تربت ءِ تمام ٹرانسپورٹ سیل کتگ اَنت۔ مرچی انچو یک مشترکہ میٹنگے بوتا اے سی صاحب ءِ دفتر ءَ، آئی ءِ توکا بی ایس او پجار ءِ نمائندہ بوتگاں، آئی ءِ توکا ٹرانسپورٹر نشتہ بوتگاں، آئی ءِ توکا تمام کیچ ءِ عام اسٹوڈنٹ نشتہ بوتگاں۔ اے سی صاحب ءَ مئے سنگتاں، تنظیم ءِ سنگتاں اے ریکویسٹ کتا پدا یک برے ٹرانسپورٹرانی گوما کہ اسٹوڈنٹانا ریلیف بدیے۔ آہانی باقاعدہ دو ٹوکا جواب ہمیش ایں کہ ما اسٹوڈنٹاں ریلیف نہ دیاں اور ہرچ ہما کہ آرڈر کورٹ ءِ گے ما آیاں نہ مناں اور ہرچ ہما آرڈر کہ سیکرٹری are T ءَ ایشو کتا ہما ریٹ لسٹ ما آئی ءَ نہ منیں۔ مطلب آئی ءِ گوشگ ہمیش ایں کہ ما کلم کلا سرکار ءَ بھی چیلنج کناں، ما کورٹ ءَ بھی چیلنج کناں، ما اسٹوڈنٹانی انٹرسٹ ءَ ہچ وڑیں ریلیکسیشن ما نہ دیاں۔ گڑا اے سی صاحب ءَ پدا گوشتگ کہ بھئی شمئے ٹرانسپورٹ تربت ءَ ہرچی کہ موجود اَنت، ما اشاناں درستاں پرماننٹلی سیل کنیں، جب تک کہ شما اسٹوڈنٹانا ریلیکسیشن نہ دیے۔ پدا بی ایس او پجار ءِ سنگتانی گوشگ ءَ چہ، ریکویسٹ کنگ ءَ چہ اے سی صاحب ءَ اقبال شاہزئی صاحب ءَ را فون کتا کہ شما اے روٹ ءَ اسٹوڈنٹانا ببرے تاکہ اے مسئلہ حل بہ بی۔ گڑا اقبال شاہزئی صاحب ءَ مئے گوما تاوان کتا، اسٹوڈنٹانی گوما تاوان کتا کیچ ءِ تک اے مسئلہ حل بہ بی، ایشانی تک ہمے کہ کیس چلگا اے مسئلہ حل بہ بی، اسٹوڈنٹ لہذا دو روچا سے روچا تک اے روٹا سفر بکنا۔ 1000 روپیہ ہما ریکویسٹ کتا کہ پر اسٹوڈنٹ آ ادا چہ اوتل سٹی ءَ بارتیں یا تو اوتل ءِ کجام بھی زیرو پوائنٹ ءَ یا سٹی ءَ ایر کن اسٹوڈنٹ نا۔ آودا چہ اسٹوڈنٹ بذریعہ کوئٹہ ٹو کراچی روٹ ءَ برویں، برونتے اودا کراچی چنا۔ اور مئے ریکویسٹ گوں اسٹوڈنٹاں، کیچ ءِ اسٹوڈنٹاں ہمیش ایں کہ ہرچ اسٹوڈنٹ ءِ ٹیسٹ باندا ایں یا پونشی ایں، یا مطلب اے سون، اے آئی ٹیسٹ بوگا ایں، آ ہما اسٹوڈنٹانا موقع بھی دیاں کہ آ برواں، آیانی پیپر زوال مباں، آیانی ٹیسٹ ضائع مبی، آ وتی ٹیسٹا اٹینڈ کت بکناں۔ اور باقی بریفلی شمارا مئے صوبائی جنرل سیکرٹری عابد صاحب نشتہ، آ شمارا بریفلی سمجھائینی۔ درستاں چہ ساری شمئے درائیں صحافیانی ما منت ءَ گراں کہ شما ہر وھد ءَ وتی پیشہ وارانہ ذمہ داری ءِ ذریعہ ءَ مئے تنظیم ءِ آواز ءَ بلوچ ءَ بلوچ نوجوان ءَ را سر کن ئے۔ یک رندے ما پدا شمئے کرا اتکگاں کہ انوں ریسنٹلی بلوچستان ہائی کورٹ ءَ یک ججمنٹے اتکا، آرگنائزیشن ءَ یک سی پی فائل کتا کہ اسٹوڈنٹ کوٹا اے روٹاں بحال کنگ بہ بیت۔ اودا ما ہائی کورٹ بلوچستان ءِ منت ءَ گراں کہ آئی ءَ اسٹوڈنٹ کوٹا ایکسپٹ کتا و بحالی ءِ یک آرڈرے جاری کتا اور درائیں ٹرانسپورٹانا پابند کتا کہ 50% اسٹوڈنٹانا اسٹوڈنٹ کوٹا دیگ بہ بیت۔ بلے چونکہ اے روٹ ءَ کوئٹہ ٹرانسپورٹانی بدماشی، منمانی، گنڈہ گردی انچوشیں کہ آ نہ صرف اسٹوڈنٹانی سرا بلکہ ظلم کنگا، بلکہ عام طبقہ ءِ سرا بھی ظلم کنگا۔ ہمے گاڑیانی توکا ڈیزل ہم براں، دگہ غیر قانونی سامان ہم براں۔ بلے ما آناں گوشتا یک آرڈرے ہائی کورٹ ءِ بحیثیت اے ملک ءِ یک شہری یے، تو آئی ءِ پابند ئے۔ آئی ءِ ما ہم ہمینچو پابند آں، ہمینچو تو ہم پابند ئے۔ چونکہ پریزیڈنٹ ءَ گوں آئی گپ ءِ منگ ءَ تیار نیاں۔ آ گوشاں نہ ما کوٹا دیاں، نہ ما are T مناں۔ یقیناً اے گپ ءِ توکا ہچ دو رائے نی۔ ایشانی اے گپ ءَ چہ پد منی خیال ءَ کنٹمپٹ آف کورٹ ءِ اپلیکیشن بایدیں ایشانی خلاف ءَ داخل کنگ بہ بی اور انتظامیہ اے گپ ءِ سرا سخت ءَ چہ سخت نوٹس بزوری کہ آیا اے ملک ءِ اگاں آ شہریاں ملک ءِ توکا بزنس کنگا ہاں، آ چونی اے گپ ءَ جت کناں کہ ما کورٹ ءِ ججمنٹ ءَ نہ مناں۔ لہذا مئے یک جہدے پہ پہ بلوچ سرزمین ءَ، پہ بلوچ نوجوان ءَ کہ آہاں کجا چہ کجا آئینی حق برسی۔ اے من سمجھیں پاکستان ءِ درائیں جاگہ اسٹوڈنٹ کوٹا ہستیں، وائی ناٹ کہ مئے تربت ءَ نیستیں۔ ایشی ءِ حوالہ مئے یک شریں گیدرنگے مرچی بوتگ ءَ، بلے آہانی بدمعاشی ءَ مئے ناکام بو مذاکرات۔ ما گوشت یا تو شما بروئے کورٹ ءِ آرڈر ءَ را چیلنج کنے، بلے تک کورٹ ءِ آرڈر موجود ایں، ما شمئے بسانا روگ نیلاں ہما وھد ءَ تک کہ 50% شما کوٹا نہ دیئے۔ چونکہ ادے اسٹوڈنٹ سک باز آں، 3-4 ہزار اسٹوڈنٹ آں وانگاں ڈنا، آہانی ایگزام نزدیکاں، ٹیسٹ ہم نزدیکاں، کلاس ہم ڈسٹرب آں۔ گڑا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجارا گوں وتی سنگتاں اسسٹنٹ کمشنر ءَ را یک ریکویسٹے کو کہ واجہ مئے اسٹوڈنٹ مارا کوئٹہ سر کنگی آں۔ گڑا اسسٹنٹ کمشنر ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ ہدایت ءَ چہ اقبال شاہزئی ءَ را کال کتگ ءَ کہ مئے اسٹوڈنٹاں تو تک اوتل ءَ سر بکن گوں کنسیشن ءَ۔ ما سندھ ٹرانسپورٹرانی ہم منت ءَ گراں کہ آہاں اسسٹنٹ کمشنر ءِ گپ رد نہ کو، منت کہ ما تیار آں اسٹوڈنٹ ءَ 1000 کلدار ءَ ما اوتل ءَ سر بکناں تاکہ آ شت بکناں و اے مسئلہ گیش و گیوار بہ بیت۔ ایشی حوالہ مئے دستبندی ایں گوں وتی نودربراناں کہ باندا صبح چہ بس شروع آں، دو بس باندا صبح در کیت ایں۔ لہذا ہما اسٹوڈنٹانی کہ ٹیسٹ نزدیک ایں، باندا تو پونشی آئیں، آ کوشش بکناں جلدی برواں وتی ٹکٹ ءَ بکناں۔ اگاں نہ کسے دور ایں، گڑا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ پریزیڈنٹ و وائس پریزیڈنٹ ءِ نمبر ءَ ما اپیل ءِ ذریعہ گوشاں کہ نوٹ بکناں، ایشاناں کال بکناں تاکہ آہانی ٹکٹانی بندوبست بہ بی۔ یک نمبر ایشیں 03200205069۔ دومی نمبر 030581599۔ اے نمبر ءَ گوں 8144599۔ اے نمبر ءَ گوں رابطہ بکناں تاکہ آنی ٹیسٹ ہم ڈسٹرب مہ بی، وانگ ہم ڈسٹرب مہ بی۔ ما چو زیادہ ٹائم نہ زوراں، یک اپیلے کہ اے جنجال اتکا ایشی ءَ را برداشت بکناں۔ ما آنی بہتریں مستقبل ءِ واستہ سوچگ ءَ آں۔ مارا آنی درد استیں، آنی تعلیم ءَ را ما زوال کنگ نیلاں، بلے اے حق ءَ را ما ہچ ٹرانسپورٹر ءَ را و ہچ کس ءَ را نہ دیاں کہ آ اسٹوڈنٹ ءِ سرا ظلم و زیادتی بکناں۔ اگاں مزید آہاں وتی ظلم جاری کو، اے مئے کمٹمنٹ ایں گوں وتی نوجواناں کہ ما بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجارے ہرچ کامریڈے اے ظلم ءِ دیما اوشتی اور شمئے حقانی، بنکی حقانی واسطہ جد و جہد کن۔ یک رندے پدا ما میڈیا ءِ منت ءَ گراں، ڈپٹی کمشنر کیچ ءِ منت ءَ گراں، اسسٹنٹ کمشنر ءِ منت ءَ گراں کہ آہاں اے جیڑہ ءِ سرا اسٹینڈ زرتا و مارا امید ایں اے وتی اسٹینڈ ءَ را برجا کناں تاکہ بلوچ نوجوان ءَ را آسودگیں ریلیفے برسی۔ شمئے منت وار۔ عابد جان، ٹرانسپورٹ والانی ہمے گوشگ ایں، شما مرچی ڈی سی ءَ گوں، اے ڈی سی ءَ گوں ملاقات بوتا، ٹرانسپورٹ ءَ گوں۔ ٹرانسپورٹر ہمے گوشگ ایں کہ فیول سک مہنگا، ڈیزل ساری ہمارا ملتا 130، 140، انو ڈیزل شتا 215 نا۔ ہمے واسطہ ما ٹکٹ بڑھائینتگا۔ ٹکٹ ءِ بڑھائینگ ءِ سبب ہمیش کہ فیول سک مہنگا ایں۔ آ فیول کہ آ حساب ما ٹکٹ کہ بدیاں، من سجا اے روٹ ءِ سجا اسٹوڈنٹ کہ روگاں کوئٹہ ءَ۔ آ حساب مارا مئے ٹائر، مئے گاڑیانی خرچہ، ڈرائیورانی خرچہ، ایشی سبب مارا نقصان بی۔ اے حوالہ شمئے بی ایس او پجار ءِ موقف چی ایں؟ ایشیا دو چیزاں، یکے وَ ایشیں کہ پیری پاکستان گورنمنٹ ءَ ڈیزل پٹرول ءِ کمی ءِ اعلان کتا، نمبر یک۔ دومی ایشیں کہ اے درائیں گاڑیاناں ایرانی ڈیزل مان۔ اگاں آودا چہ وفاقی حکومت ءَ کم کتا، گڑا یقیناً ایشانی ذمہ داری کمے بکناں۔ اگاں کمے نہ کناں، گڑا مطلب آ نہ پاکستان ءِ گورنمنٹ ءَ مناں اور ایشی ءِ ساتھ ساتھ یک ججمنٹے تئی بلوچستان ءِ مستریں عدلیہ ءَ داتا، ہائی کورٹ بلوچستان ءَ داتا کہ اسٹوڈنٹ کوٹا وتی جاگہ ءَ است ایں، آئینی طور ءَ است انت، آئی ءَ را آ چون رد کت کناں؟ اگاں آ افیکٹڈ آں، ما ہم اے گپ ءَ جنگ آں، آ آرڈر ءَ را چیلنج بکناں۔ او دومی ڈیزل کم بوتا، آ ڈیزل ءِ کمی ءِ حوالہ ءَ چی اقدام کنگاں ٹرانسپورٹ؟ آ گوشاں نا، مارا یک یونینے استیں، مئے یونین ہرچ فیصلہ ءَ کاں، آ معذرات ءِ گوما ہائی کورٹ ءَ چی ہم بالاتریں، ڈی سی ءَ چی ہم بالاتریں، کمشنر ءَ چی ہم بالاتریں۔ لہذا آودا اگاں کم بوتا ایشی کم بکناں۔ آرٹی ریجنل ٹرانسپورٹ اتھارٹی آنی ہیڈیں۔ آ کلومیٹرانا، آ درائیں چیزانا چاری یک ریٹ لسٹ جاری کن۔ آ ریٹ لسٹ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجارا جاری نہ کتا، ریجنل ٹرانسپورٹ اتھارٹی جاری کتا، آئی درائیں چیز چارتا و جاری کتگا۔ سر، ٹرانسپورٹ والانی ہمے گوشگ ایں کہ ما اسٹوڈنٹ آراں، ما پنچ اسٹوڈنٹ را دات کناں یا شش را دات کناں۔ 40 سیٹ ءِ 40 اسٹوڈنٹ ءَ ما رہائش دات نہ کناں کہ 3000 ٹکٹ، 1500، آ حساب ما بدین نی، مارا ٹرانسپورٹ ءَ ہمے گپ گوشگ ایں کہ مارا نقصان ایں۔ ما ڈیزل ءِ فیول بھی مہنگا ایں اور ما کہ چوشیں ایرانی سامان ما بھی نہ برگاں گوں، ٹرانسپورٹ ءَ ہمے گوشگ ایں کہ ما ایوڑے سامان بھی نہ برگاں گوں کہ آ باقاعدہ کراچی والا کہ ٹرانسپورٹر آ برگاں گوں، فیول برگاں گوں، دومی سیمی کوئٹہ والا ٹرانسپورٹ، ما خالی ہمے اسٹوڈنٹ ءَ برگاں گوں۔ اگاں ما 40 اسٹوڈنٹ ءَ 1500 حساب ءَ برگاں گوں، گڑا مئے ہما چالانی ہما دنے اور ٹرانسپورٹر مچین ڈیورانی ہما تنخواہ بھی دنے تھی اے حوالہ۔ یکے وشے اے گپ ءِ توکا ہچ دو رائے نہیں کہ اے گاڑیانا سامان ماں، ڈیزلی ہم ماں، دگہ سامانی ہم ماں، اے نہ کہ خالی روگا ہاں۔ نمبر یک۔ دومی ایشیں قطعاً اے گپ ہچ منی سنگتاں نہ جتا یا آرگنائزیشن نہ جتا کہ 40 سیٹانی سرا اسٹوڈنٹ کنسیشن بہ بی۔ کوٹہ ءَ ڈیوائیڈ کنوک are T اے ایں۔ ما ہم مرچی آنی گوما نشتگاں کہ ٹیمپوریری ما کلا شمارا پچ کنگ، بلے ہرچ بس ءِ توکا 10 کس یا ہشت کس ترا اسٹوڈنٹ کنسیشن ہم برگی ایں۔ آ مارا اے گپ ءَ جنگاں کہ مئے یونین ءِ فیصلہ ءَ ما اسٹوڈنٹ کوٹہ ءِ جندی نہ مناں۔ ما 40 کس، 40 سیٹ ءِ کنسیشن ءِ گپ نہ جتا، ما 20 ءِ ہم نہ جتا۔ ما گو آرڈر موجود ایں، ہما وڑ are T A divide کن، مارا قبول ایں۔ بلے آ گوشن کہ مئے یونین are T, تئی اسٹوڈنٹ کوٹہ ءِ جندے منگ تیار نہ ایں اور اے گپ ءِ توکا بالکل دو رائے نہیں کہ آ اگاں الزام سندھ ٹرانسپورٹ ءَ جنگا، ما ہم سندھ ٹرانسپورٹ ءَ نہ ڈیپینڈ نہ کناں، بلے اے گپ ہم یک حقیقتے کہ ایشانی توکا ڈیزل ہم ماں۔ اگاں ایشانی چارگ ءِ واسطہ کسے رو، گڑا برو تی کوئٹہ ای کہ آؤ رواں، بسارا اچو مردم مانی، اچو سامان جلا ایر کیت۔ اے غلط بیانی بلوچ ءَ را رد دیگاں۔ بلوچ نوجوان ءَ اے انو پریشر دیگاں کہ سجیں نوجوان ہمے داں چھٹی بوتا کہ ما یک پریشرے دیاں، ما وتی من مانی ءَ کناں۔ بلے اے گپ ءَ را آ بسوچاں کہ یک پرامن جمہوری آرگنائزیشن استیں، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجار، کہ ادا نشتگ ملکی آئین ءِ توکا یک سیاستے کنگ ءَ، آ ترا بدمعاشی نیلی، ایشی ءَ را بیال کن۔ عابد جان، شما مرچی ملاقات شما بوتا، اقبال شازی ءَ ہمے گپ گوشتا کہ ما ادا چی شمارا ہوٹل ءَ برنگ گوں 1000 روپیہ۔ اے پدا اگاں بچارے، آئی دا کوئٹہ ٹرانسپورٹ پدا 2000 کلدار، پدا ہما لمٹ ہما، پدا 3000، یکی ایشی دو روٹ ایں۔ ادا کہ صبح سے سوار بو، برو ہوٹل ءَ ایرا، ادا و یک روچی ادا اسٹوڈنٹ ءَ بی، پدا کہ ہوٹل ءَ چہ سوار بو، پدا برو کوئٹہ، اے دو روچ بننا۔ پدا ہما حساب بچارے، پدا 3000 کلدار خرچہ بی۔ آئی دیتا کہ 1000 کلدار ترا اقبال شازی ءَ گوشتا کہ مرچی ما شما ہرچی اسٹوڈنٹ کہ مچین تو برن گوں، 2000 کلدار پدا ہمائی دگی، پدا ہما 3000، مشکلات زیادہ بوگا ہیں، مشکلات انت اسٹوڈنٹ انت کمی ما نگندگا، اے گپ سر شمئے۔ منی خیالا مشکلات زیادہ نہ بوگا ہیں۔ پرچا ما درا اسٹوڈنٹاں، ما ہر کس کہ ہوٹل ءَ نندی سوار بی، اگا کراچی ءَ 2000 گی، ادا 1200 و 1000 گی۔ باقی یک چیزی کہ خراب ایں، آئی ءِ شر کنگ ءِ واسطہ ما اسٹوڈنٹانی گوما ای اپیل ءَ کناں کہ تکلیف جب تک مردم نہ کاٹی، چیز شر نہ بی۔ اے تکلیف منی واسطہ ہم ہستیں کہ منی سنگت ہم وانگا ہاں، عام اسٹوڈنٹ ہم وانگا ہیں، عام طبقہ ہم اودا وانگا ہیں، بلے ایشی ءَ را برداشت بکناں تاکہ ما اے بدمعاشاناں داشت بکناں، آؤکیں وھدا اے وتی بدمعاشی ءَ کم بکناں۔ اگاں مرچی دو روٹ ءَ را سفر کن، منی خیالا مرچی روڈ ہم انچو خراب نیاں، بس ہم انچو خراب نیاں کہ اسٹوڈنٹ تکلیف باں۔ اگاں ادا چہ 3000 ءَ رواں، اوتلا میں سندھ ٹرانسپورٹانی تاوانا چی اگاں اوتلا ایر کن، منی خیالا 2500 پر اسٹوڈنٹ ءَ را لگی۔ آخری سر، شمئے گوں ٹرانسپورٹر اور ڈی سی اے گپ چی آخری رائے عمل چی بوت، چی طے بوت کہ ٹرانسپورٹر اور شمئے بیچ ءَ اے مذاکرات کامیاب بوت، اے حوالہ؟ مئے ایشا کہ ڈپٹی کمشنر صاحب ءِ یقیناً ما منت ءَ گراں کہ آئی ءَ بر وقت ہائی کورٹ ءِ ججمنٹ امپلیمنٹیشن ءَ برتا۔ آ ہم ڈی سی ءِ وتی اسٹینڈنگ گوں اسسٹنٹ کمشنر ءَ کہ ہائی کورٹ ءِ آرڈر موجود ایں، شما اسٹوڈنٹ ڈسکاؤنٹ بکنے، اسٹوڈنٹ کوٹا آرا بدیے۔ اور دومی ایشی انچو کہ ڈیزل برزا چی کم بوتا، انٹرنیشنلی ہم کم بوتا، نہ کہ تھنا نیشنلی۔ آ اودا ہم وتی واسطہ یک ریٹ لسٹ، ہما ریٹ لسٹ کہ are T ءَ جاری کتا، آ لسٹ ءَ را امپلیمنٹیشن ءَ برے، ٹرانسپورٹ آناں پچ کنے۔ مارا ہم وش نہ بی کہ کسے بے روزگار بہ بی۔ بلے اے ہم قانونی جوازے نہیں کہ تو یکے ءَ را، مظلوم ءَ را لگاتا گٹا دے، تو وتی ظلم ءَ را یا ظالمیت ءَ را آئی ءِ سرا لاگو بکن۔ اے اجازت ہم کسا نہیں۔ اے سی صاحب ءِ ڈی سی ہدایت ءَ چہ پد واضح موقف ایں کہ آرڈر ءِ سرا امپلیمنٹیشن ءَ انتظامیہ پشتا نہ ہٹی، انتظامیہ بالکل اسٹوڈنٹ آناں ریلیف دیگ ءِ وتی جد و جہد ءَ کن۔ اگاں شما ریلیف نہ دیئے، شمئے ٹرانسپورٹ تک ہائی کورٹ ءِ اگاں دگہ ججمنٹ یا دگہ گپے تک اے ججمنٹ است، تئی ٹرانسپورٹ سیل انت۔